السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نشوفو lexique de la définition au mot, du mot à la définition qui se trouve dans la page 52. Donc نشرحو بهذا العنوان ديال الدرس de la définition au mot من التعريف إلى الكلمة. كيفاش؟ par exemple des fois أنا غادي نعطيكم واحد la définition اللي هي واحد التعريف واحد الجملة et je vais vous demander de me donner à quel mot il correspond. هذا التعريف كيرجع على أين كلمة متفقين. هذه هي de la définition au mot. par contre du mot à la définition من الكلمة إلى التعريف c'est le contraire. donc كنعطيكم واحد الكلمة وكنطلب منكم تعطيوني la définition ديالها. c'est clair. donc du mot aux définitions de la définition au mot كتكون عندي une définition et je cherche le mot correspondant à cette définition. هنايا du mot à la définition donc يكون عندي واحد le mot واحد الكلمة et je cherche sa définition. soit أنا كنكون عارف la définition ديالها je donne tout simplement voilà la définition ديالها. sinon on cherche dans le dictionnaire et راكم شفتوا في les vidéos اللي قبل comment chercher dans un dictionnaire. c'est clair. donc j'observe et je découvre. je lis le texte. donc هذا le texte مطلوب مني نقراه. je relève استخرج des verbes et des noms. donc نخرج منه شنو des verbes أفعال و des noms. puis je cherche leur définition dans un dictionnaire. donc من بعد شنو مطلوب مني أنني نقلب على التعريف ديالهم متفقين شنو كيعنيو لي هاد لي مو et les verbes فين dans un dictionnaire. c'est clair. donc أنا je vais lire avec vous هاد le texte et l'expliquer. et c'est à نقول لكم شكون نخرج معاكم les verbes et les noms mais c'est à vous de chercher dans le dictionnaire les définitions de ces verbes et de ces noms. متفقين. donc انا غادي نحاول نكون نخرجوا les verbes ensemble et les noms ensemble. اللي ديجا عارف يحاول يدير محاولة عاد يرجع يكمل في لا فيديو باش كومسا تكون الاستفادة اكثر. sinon pour les définitions نتوما غادي تقلبوا عليهم في les dictionnaires ديالكم. d'accord. donc Touria depuis son jeune âge يعني من كانت طفلة صغيرة rêvait de devenir pilote. donc rêver de devenir pilote كانت كتحلم أنها تولي pilote. rêver c'est le verbe rêver de premier groupe qui s'élève ER. donc je vais lire et expliquer après عاد نرجعو نخرجو les verbes et les noms. donc pilote هي pilote. donc pilote كنقولوا pilote على الشخص اللي كيسوق اللي كيسوق الطيارة متفقين. c'est un pilote طيار. elle était fortement encouragée par son père. elle était كانت fortement encouragée يعني le père ديالها son père الأب ديالها كان كيعطيها du courage كيكوراجيها ويشجعها بزاف. شجعها encourager هو كيشجعها fortement يعني بزاف. journaliste donc الأب ديالها c'est un journaliste estimé et connu متفقين. donc معروف بزاف c'est un grand journaliste. donc طلبوا مني نخرج les verbes et les noms. donc Touria depuis son jeune âge rêvait. donc rêver c'est le premier verbe متفقين. واحد الحاجه باش كنقلب على ان verbe في واحد لو ديكسيونير ما يمكنليش نقلب عليه بحال هكا حيت ما غاديش نلقاه. خاصني نرجعو لانفينيتيف ديالو. donc l'infinitif de ce verbe c'est rêver er à la fin. متفقين. de devenir pilote donc كنخرجوا les verbes من الاولين عاد نرجعوا لي نو. elle était donc était c'est le verbe être ما يمكنلكمش تقلبوا عليه comme ça était غتقلبوا عليه être. fortement encouragée elle était encouragée. donc encourager c'est le verbe encourager qui s'allie e r à la fin. encourager er. par son père journaliste estimé et connu. donc estimé et connu. دابا نمشيو نشوفوا les noms. donc les noms كذلك غادي تخرجوهم de la même façon. مثلا pilote journaliste هادو ce sont des noms متفقين.
Je trouve la définition de chacun des mots suivants. Rêver كيف ما شرحت لكم باش نقلب على rêver خاصني نرجعها على هذا الشكل. Pilote, vous allez chercher comme ça pilote. Donc pilote هو طيار. Estimer كذلك vous allez chercher dans le dictionnaire وغادي تلقاو les définitions ديالهم كاملين. Je trouve les mots à partir des définitions. Donc هنا في العنوان كانت عندنا deux mots à la définition. Donc هي هاد la partie من الكلمة كنلقاو la définition. أما de la définition au mot هي هاد la partie الثانية. Donc عطيني هنا واحد الجملة. C'est une définition. وطالبين مني نلقى le mot ديال هاد la définition. Donc engin marin servant au voyage. Donc engin marin servant au voyage. Il y a واحد l'appareil, واحد la machine qui servent au voyage. يعني فاش كتفيد في السفر يعني كتنقل انسان ولا شي حاجه من بلاصه لبلاصه ولكن واش في الجو ولا فوق الارض لا سي ماران سيتادير في البحر تحت البحر سي كلير دونك هنايا ça peut être quoi ça peut être un bateau متفقين ça peut être un bateau personne qui pilote un avion شخص اللي كيسوق الطياره دونك هنا اما كنسميوه ان بيلوت متفقين دونك سي ان بيلوت اللي كيسوق الطياره كنسميه ان بيلوت ولا نقدروا نسميوه حتى افياتور لي دو صحاح اما بيلوت ولا اما افياتور سي كلير Question 2, je manipule et je réfléchis. J'associe à chaque mot la définition qui lui correspond. Utilisez des flèches. Donc, هنا عطاوني des mots وهنا عطاوني des définitions. وطلبوا مني نربط كل كلمة هنايا مع la définition ديالها. يعني كل كلمة مع التعريف ديالها. Chaque mot avec sa définition. Donc, gardien, punir, division, ville, montagne. NF, c'est-à-dire non féminin. NM, non masculin. V, c'est un verbe. Non féminin. Donc, لاحظوا بلي عندي بزاف ديال لي نون. Par contre, عندي un seul verbe. عندي فعل واحد. C'est frapper. يعني كتضرب. Condamner quelqu'un qui a commis une faute. Donc, كتحاكم واحد الشخص كتعاقب واحد الشخص اللي دار واحد الغلط une faute qui a commis une faute دونك هنا في اللي كيبان لكم ان فيرب حتى وكان ما عرفتوش كاع هادو على الاقل vous allez savoir un verbe دونك تقلبوا على ان فيرب هنا ان فيرب حنا عارفين بلي كاينين 3 groupes de verbes premier groupe qui se termine par er deuxième groupe qui se termine par ir et troisième groupe qui se termine par oir re متفقين et ir دونك هنايا كتبان لنا غير هذه اللي فيها اي ار دونك هذه سي ان فيرب وديجا punir quelqu'un هي كتعاقب شي شخص دونك punir c'est frapper condamner quelqu'un qui a commis une faute donc je vais associer ce mot avec sa définition voilà comme ça c'est clair دابا نمشيو للاخرين بالوحده Gardien. Donc, gardien. Un gardien ou حارس. Donc, wesh c'est un nom masculin ou un nom féminin. Donc, un gardien. On dit un gardien. C'est un nom masculin. إذا هذه ما غاديش نشوفوا فيها. هذه ما نشوفوش فيها. كذلك هذه ما نشوفوش فيها. كاين عندنا un seul nom masculin. C'est une personne chargée à surveiller quelqu'un. Quelque chose ou un lieu. Une personne chargée. واحد شخص chargé مكلف de surveiller ديال انه يحظي quelqu'un يعني واحد شخص ولا يحظي quelque chose شيء ولا يحظي un lieu متفقين دونك هذه هي المهمه ديال ان غارديان دونك جو في اسوسيي هاد لو مو غادي نربط هاد لو مو avec sa définition division دونك هادو بثلاثه اللي بقاو سو سون دي نون فيمينا نون فيمينا يعني اسم مؤنث نون ماسكولين سي يعني اسم مذكر دونك une division شنو هي division دونك كاينين هنا عندي ثلاثه الحوايج c'est un fragmentation partage morcellement دونك fragmentation يعني بحال مثلا عندي هاد القلم جو في لو فراغمونتي غادي نقطعو لدي فراغمون نقطعو لطراف
partager. Donc عندي مثلا un morceau de biscuit par exemple, عندي واحد القطعة ديال d'un gâteau، مثلا عندي واحد القطعة ديال الجاتو و je vais la partager avec toi، يعني غادي نقسمها معاك، غادي نشاركها معاك. مورسلمون يعني كتقسم شي حاجه اون مورسو. مثلا عندي واحد البيتزا غادي نقطعها لدي مورسو، دونك غادي ندير سي لو نون دو مورسلمون. سي كلير. دونك ديفيزيون هي لا بروميير. فراغمونطاسيون. فيل دونك عندي هنايا agglomération urbaine ولا importante élément du terrain. دونك بقاو لي جوج، بقات لي فيل او مونتان. فيل هي مدينه و فيل مدينه، و مونتان هما الجبل. متفقين؟ دونك importante élévation de terrain ou agglomération urbaine. Donc هنايا vous attendez une minute. Donc, ville, c'est une agglomération, urbaine. Et la dernière, montagne, c'est une importante élément du terrain. Importante, هي مهمة. élévation. élévation جاية من شي حاجة élevé، شي حاجة عالية. متفقين؟ دو تيران يعني من الارض، يعني شي حاجه مهمه وتتكون عاليه في الارض، تكون هي الجبال. دونك سو سون لي مونتاني. دونك فوالا اون اسوسيي شاك مو ا سا ديفينيسيون. مانون اون باس لاخر سؤال اللي كاين في هاد لاباج. دونك جو دون قد فوالا سي mieux. Donc je donne le genre et le nombre de chaque nom de la liste suivante. Donc عندي هنا واحد لا ليست هي هذه، وهنايا خاصني نعطيها لو جونغ. quand je parle du genre c'est-à-dire واش ماسكولين ولا فيمينا. من كنهضر على لو جونغ يعني النوع ديال هذه الكلمه، واش راها مذكر او مؤنث. لو نومبر من كنهضر على لو نومبر c'est-à-dire واش سانغولير ولا بلوريال، واش راها مفرد ولا جمع. سي كلير. دونك هنا عندي فيمينا مؤنث، ماسكولين مذكر، سانغولير مفرد و بلوريال هي الجمع. دونك هنا ديجا عطاوني ان اكزامبل. ميزون هي المنزل. منزل كنقولوا ديجا اون ميزون، ما كنقولوش ان ميزون. دونك اليف فيمينا. واش سانغولير ولا بلوريال ما كنشوفوش شي اس في الاخر، اذا الي سانغولير. جو باس لا دوزيام. بير هو الاب. دونك الاب واش راه مذكر ولا مؤنث؟ بيان سور الي ماسكولين. وهنا واش كنشوفوا اس في الاخر؟ زعما كاينين بزاف الاباء. نو اون فوا اوكان اس à la fin du mot. donc il est singulier. pilote دونك الطيار. ان بيلوت ما كنقولوش، كنقولوا ان بيلوت. متفقين؟ ولكن الا كانت زعما اون فام اللي هي كتسوق البيلوت، ديك الساعه غادي نقولوا اون بيلوت. دونك هنا نورمالمون بيلوت نقدروا نقولوها فيمينا وماسكولا على حسب الشخص اللي كيسوق لي الطياره. دونك واش سانغولير ولا بلوريال؟ سي سانغولير حيت ما كايناش اس. افيون طياره. دونك كنقولوا ان افيون ماشي اون افيون. متفقين؟ دونك توجور كنشوفوا الكلمه وكنشوفوا اول حاجه واش ماسكولين ولا فيمينا. متفقين؟ وإلا تلفتوا في هذه القضيه ما عرفتوش شي حاجه واش راها ماسكولين ولا فيمينا، دونك تو سامبلومون vous allez revenir لو ديكسيونير ديالكم، تمشيو للديكسيونير ديالكم وتقلبوا فيه وغادي تلقاو اول حاجه مكتوبه كيف ما هنايا، تلقاو نون فيمينا ولا نون ماسكولين. دونك افيون ان افيون كنقولوا ان افيون ماسكولين. دونك il est masculin. واش سانغولير ولا بلوريال؟ دونك كنشوفوا هنا اس c'est-à-dire بزاف ديال الطائرات. دونك il est pluriel. لا dernière piste. دونك شنو هي بيست؟ هي الشانطي. دونك من كتكون الطريق ما مقاداش مزيان، يعني مصوبه غير من التراب وهذا، كنقولوا اون بيست. متفقين؟ دونك كيف ما نطقتها دابا شنو قلت؟ اون بيست، ما قلتش ان بيست. دونك الي ماسكولين ولا فيمينا؟
il est féminin. Donc هنا غادي ندير féminin. وباش تاكدوا كيف قلت لكم كثر تمشيو للديكسيونير et vous allez chercher masculin singulier ولا pluriel ما كايناش اس دونك il est singulier. متفقين؟ دونك بيست كيف شرحت لكم هي واحد الطريق كيمروا منها طوموبيلات وبزاف د الحوايج بالحق ما تتكونش مقاده ومزفته وكل شيء سي كلير. دونك فوالا شفنا اليوم ليكسيك دو لا باج 52. نتمنى تكون عجبتكم لا فيديو فهمتوا فيها مزيان. الا عجبتكم بيان سور ما تنساوش تخليو لايك اي فوالا نشوفكم دون اون نوفيل فيديو ان شاء الله. السلام عليكم.